سئل قارشیندا سال کیمیندیر. آغ بوخاقدا خال کیمیندیر. شیرینلیکده بال کیمیندیر آنا دیلیم، آنا دیلیم. من ایندی ایسه سیزدن و بو قورولتایی قوران چالیشانلاردان و ستارخان کی، بیزه آزادلیغین مزه‌سین، دادین دادیزدیریبدی و اونون یولون قلمچی‌لریمیز، فیکیرچی‌لریمیز، ایشله‌ینلریمیز گئده‌جکلر و اوندان درس آلیبلار. هم بؤیوک سرداریمیز، میللی سرداریمیز ستارخانا و اونون یولون ایسته‌ینلره باش اییرم. ایکی دنه شعرینن قوللوغوزا اولوب و سیزه مزاحم اولورام. بیر شکیل شعری ایسته‌ییبلر. بیرینی ده ایسته‌ییرم، چون اؤزوم ده بیر شعر انتخاب ائله‌یم. چون هر شعری انتخاب ائله‌ییرم. من تابی بیرینی ایسته‌ییرم اؤزوم انتخاب ائله‌یم. بیرینی ده کی، سیز ایسته‌ینی شکیلی اوخویارام. اونا گؤره بیر آققیشقا شعری اوخویورام، سونرا شکیلی اوخویام. آچین آققیشقالاری، آچین آققیشقالاری، هاوالار تک اوره‌ییم دولغوندور، قورویان داغلارا یاغماق دیله‌ییر. آچین آققیشقالاری، هاوالار تک اوره‌ییم دولغوندور، قورویان داغلارا یاغماق دیله‌ییر. سئل اولوب ظالیم ائوین ییخماغا آخماق دیله‌ییر. ایلدیریم تک گئجه باغرین یارا شاخماق دیله‌ییر، گونه باخماق دیله‌ییر. آچین آققیشقالاری. منه یوخ، قفس غمده قناری‌لره بیر رحم ائله‌یین. بیر گولون سولماسینا سولمامیشام، قلبیمین دولماسینا دولمامیشام. قورخورام توستو چالا گولخانانی. آچین آققیشقالاری. آچین آققیشقالاری، آچین آققیشقالاری. بیر گؤروم اؤلکه‌م آرا بیرلشن ائللر نئجه اولوب؟ کوچه‌لرده یومروق توسبورو بایراق اولان اللر نئجه اولوب؟ بیزیم ائللر نئجه اولوب؟ آچین آققیشقالاری، آچین آققیشقالاری. بو نه ائودیر کی، ایشیقلیق یولو یوخدور؟ بیلمیرم قبله‌م هایاندیر، ائویمین ساغ سولو یوخدور. بیری بیر شیردیر دوشوب دار قفس ایچره چالیشانمیر. آنا ایستکلی بالا ایله باریشانمیر. آچین آققیشقالاری. بیرینی بغض توتوبدور، دانیشانمیر. بیری بیر شیردیر دوشوب دار قفس ایچره چالیشانمیر. آنا ایستکلی بالا ایله باریشانمیر. آچین آققیشقالاری. ایکی تورپاق قاریشانمیر. آچین آققیشقالاری. بابا، آچین آققیشقالاری. بو نه ائودیر کی، ایشیقلیق یولو یوخدور؟ بیرینی بغض توتوبدور، دانیشانمیر. بیری بیر شیردیر دوشوب دار قفس ایچره چالیشانمیر. آنا ایستکلی بالا ایله باریشانمیر. ایکی تورپاق قاریشانمیر. قول بویوندان ساریشانمیر. آچین آققیشقالاری، آچین آققیشقالاری. ائله بیل کی، قولاغا وای سسی گلدی. قاراباغدان اوغول ای وای سسی گلدی. آچین آققیشقالاری، آچین آققیشقالاری. آچین آققیشقالاری. آچین آققیشقالاری، ائله بیل کی، قولاغا وای سسی گلدی. آنالار قالمیش اوغولسوز، اوغول ای وای سسی گلدی. اوغول ای وای سسی گلدی، دئیه‌سن های سسی گلدی. یا گؤرن قانلی بئشیک اوخشورو، لای لای سسی گلدی. قاپی تاختا، دالی سالقین، پاجا باغلی، سسیم آرغین، نه گئدیر سس، نه گلیر های، اولدو کال کلمه‌لر اوسته امگیم ضایع. آچین آققیشقالاری، آچین آققیشقالاری.